Salam alaikum, واش راكم صافا j'espère que vous allez bien. اليوم جيت ندير لكم ان جاتو فورشيت ولا جاتو تاع الفرشيطه. هذا كنا نديروه بكري زمان. كانت يما ديروه لنا زمان بكري، كانت سبيسياليست فيه، نعيطولو جاتو تاع الفرشيطه. اي بور سو جاتو يلزم لنا، أنا عندي ici 250 grammes de beurre. Par contre, je vais utiliser que 200 de beurre. عندي 3 jaunes d'œufs, zeste de citron, un verre de sucre cristallisé normal en poudre, 3 cuillères de maïzena, عندي 3 cuillères à soupe de l'huile qui m'a coûté chauffe, et ici une petite cuillère de levure chimique. Et la farine bien sûr. Et pour la déco, on a chocolat ou confiture qui m'attendent. Je recommence نعاود les ingrédients pour هاد الجاتو تاع الفرشيطه. عندنا 200 غرام زبده ولا مارغرين، 3 اصفار البيض، كاس سكر، زيت تاع السيترون، 3 مغارف مايزينا، 3 مغارف زيت، نص مغرفه صغيره تاع لا لوفير شيميك ولا فارين. نبداو بالزبده تاعنا. قلت لكم انا نحي منها 50 غرام، ندير 200. وتكون شويه غامولي البور، نحي كوم سا. درت 200 غرام de beurre et un verre de sucre، 200 غرام زبده بلس كاس سكر. ونبدا نخدم في الزبده تاعي حتى يدخل كاع السكر. on mélange bien jusqu'à le sucre il rentre dans le beurre, jusqu'à qu'elle devient une pâte ramollie. نخدمها مليح واحد 5 دقائق ولا 10 دقائق. Ici, on a travaillé le beurre avec le sucre. Maintenant, on rajoute les 3 jaunes d'œufs, 3 أصفار البيض. وهنا عندي 3 كويير à soupe تاع الزيت، 3 مغارف كبار تاع الزيت. نزيد نخلط مليح. نروح نزيد ندير الزيت تاع السيترون. هنا راني نخدم بيد وحده. وقلنا 3 مغارف تاع مايزينا، 3 كويير دو مايزينا. وعندي une cuillère de levure chimique aussi، plus هنا une petite cuillère de levure chimique. كما كتشوفوا درنا الزيت دو سيترون، درنا المايزينا وزدنا لا لوفور شيميك ونخلطوا. هو سي كوم دي سابلي، ان غاتو سابلي. وشنو نديروه بلا فورشيت، ما عندوش المول ولا. ici نبدا ندير في لا فارين. انا ما نقدرش نقول لكم كومبيان شحال، مي نبدا ندير تو دوسمون حتى تولي لي بات. هنا بدات تطم لي العجينه. جي كومونسي دو راماسي. نزيد شويه فارين. طميت لاباط تاعنا، نغطيها ونخليها واحد 30 مينوت تريح، تغوبوز ان بو 30 مينوت. ابخي نعاود نرجع لكم. ما خلينا لاباط تاعنا لا غوبوزي،
On va les peser, نديروهم à peu près 20-22 grammes. نديرو des petites boules comme ça. Elle fait 20 معليش 20-22. نكورهم كاع هكا. On va 22. هنا après ما درت لي بول تاوعي نسدمهم شويه كمسا ونحكم بين فورشيت ندير لهم هكا. نزيد لا دوزيام كما كنتو تشوفوني صدمتها شويه. بلاتي ان بو افيك مي مان. après ندير كمسا. نزيد نوريلكم. هنا كملنا البلاطو تاعنا. نديروه دون الفور، نديروها 160 pendant 15 minutes. هو ما يشدش بزاف طياب دونك ما نديروش 180، نديروها 150، نديروه pendant 15 minutes à peu près ومن بعد نوريه لكم واجد. هنا كما كنتو تشوفوا خرجتهم من الفوغ. انا يسي كبرتهم، تحبوا تقدروا ديروهم صغار ديروهم صغار، ديروا à peu près 18 dans la boule. انا يسي درت 22. شوفوا كش خرجوا لي. هنا نوري لكم كيفاش نلصقوا الكاطو تاعنا وبالشوكولا. انا هنا ندير حبه فوق حبه. دوك نوري لكم باغ اكزومبل عندي حبه هنايا ندير لها شويه كونفيتور تاع لابريكو ماشي بزاف، نلصقها هكا. وعندي هنا عندي هنا شوكولا دايبه درتها بشويه زيت وشويه حليب، نخلطها شويه. ابخي نغطس لا مواتيي في هكا. نزيد ندير لكم واحده اخرى، ندير شويه كونفيتور نلصقها مع كمسا. Je le rentre dans le chocolat. نديرو لا موitié، نخلو لا موitié. sinon نعاود نوري لكم une autre ici عندي sucre glace كاين اللي يديروا لهم نحكم زوج كومسا. je saupoudre sucre glace. نلصق toujours avec la confiture. اللي ما يحبوش الشوكولا يقدروا يديروا سكر غلاس. نديرهم كمسا. نعاود نزيد ندير لكم حبه. هنا سي حبيتو تصغروا الحبه تاع الكاطو تقدروا ديروا. انا درت 22 في البوا، تقدروا تنقصوا حبيتوهم صغار موان كو هادو. كيما كنتو تشوفوا هكا نكمل كاع السنيوه تاعي ومن بعد نوريها لكم. كيما كنتو تشوفوا الكاطو تاعنا راه واجد. درت لا مواتيو شوكولا لا مواتيو سكر غلاس. جيسبر كو تعجبكم لا روسيت. ما بقى لي غير نقول لكم بصحتكم et à la prochaine vidéo. ما تنساوش abonnez-vous sur ma chaîne YouTube et sur mon Instagram.